Welcome to back viewer, السلام علیکم۔ اڄ دا محبتاں بھرا سلام، محبتاں بھرا، محبتاں بھرا، السلام علیکم۔ تے ماشاءاللہ پیارے جے ویور، اڄ ماشاءاللہ بزرگ ہوری ٻکراں گھن کے آئے ودن، ٻکراں پیاریاں پیاریاں ٻکریاں، کیونکہ اساں ولاگ بݨاوݨ توں ماشاءاللہ فٹ ہیں، ولاگ بݨیسوں رہندے، لیکن اے اڄ دی ماشاءاللہ پیاری جی شارٹ ویڈیو ہے۔ پیارے پیارے جانور گھدی ودا ہے بزرگ ہوری، تے ساݙے اتے کیبن دے اتلی سائیڈ تے نا ککر ہن، ٻیریاں ہن، تے اساں انہاں کوں آکھیا اے ماشاءاللہ پیارے جے نا ککر وغیرہ چھانٹ لو، چھانٹ کے نا ٻکریاں کوں کھواؤ۔ تے او جناب والا انہاں نا ٻکریاں اتے کݨ گھتا ہے کنڈا، اے بھائی سامݨے کنڈا گھتی کھڑے۔ کنڈا گھت کے نا چھکیندا کھڑے تے پھلیاں تلے کردیاں پئین تے ٻکریاں ماشاءاللہ چڳدیاں پئین۔ اے کیونکہ بڑا پیارا جانور ہے، اے جیڑھا جانور ہے نا، اے مال حلال مال ہے۔ ساݙی امت، ساݙے پیارے نبی جیڑھے جتنے وی ہن نا پیغمبر، کیونکہ میکوں اتنی ایک نہیں علم کہ کیڑھا کیڑھا پیغمبر ہے، لیکن سݨن اچ اے آندا ہے کہ ساݙے تھوڑا بہت ذہن وچ آندا ہے کہ ساݙے جتنے وی نبی ہن تے انہاں اے ٻکریاں پالیاں ہن۔ ماشاءاللہ بڑا پیارا جانور ہے۔ آہدن کہیں تے غربت ہووے تے اے ٻکریاں پال گھنو تے انہاں دی غربت ختم تھی ویندی ہے۔ باقی انشاءاللہ تعالیٰ اللہ پاک ہر مسلمان کوں نیک محنت کرݨ دی توفیق ݙیوے۔ ساکوں پسند ہے تے اساں اڄ ایں ٹاپک دے ویڈیو گھن آئے ٻکریاں دے کہ ٻکریاں ٻہوں پیاریاں چیز ہن، اے ٻہوں پیارا جانور ہے۔ اور بزرگ ہوراں بڑا پیارا مال گھدا ہے۔ اتوں ڈھانگی مار کے کریندا کھڑے، تلے ݙیہدے پئے وے نے، کردا پئے پھلیاں وغیرہ، انہاں دی لونگ وغیرہ۔ اڄ کل نا سردی دی وجہ توں نا گھاہ سک ڳئے ہن ٻہوں زیادہ۔ ول کھاوݨ کوں کجھ لبھدی نی، ول اکثر اے درخت وغیرہ کٹائی کر لے، درخت وغیرہ چھانٹ لے، چھانٹ کے تے ٻکریاں کوں کھوا چھوڑے۔ تے انہاں ول ساݙے کیبن دے سامݨے مال کٹھا کیتا ہویا ہے۔ اساں کہ اپݨے پیارے جے ویوراں کوں ماشاءاللہ پیارا جیہا ماحول نا اے چیک کرواؤ۔ اساں اپݨے پیارے جے ویوراں کوں اے ماحول چیک کرواؤ تے مزید انشاءاللہ دعا کریسوں تہاکوں اڄ دا ولاگ ساݙا پسند آسی، چھوٹی جی شارٹ ویڈیو تہاکوں پسند آسی، پسند آئی ہووے تاں پیارا جیہا ساکوں سبسکرائب کر چھوڑے اور